دین ءِ پڑا یا نیکراہ ءِ پڑا لبزانک ءِ یا ادب ءِ وجہ ارزشت چی ایں؟ ہمے دلیل وت بس ایں کہ قرآن کریم ءِ تہا آیتے ہستیں کہ اللہ رب العزت فرمان کن کہ ہرچ قومے کہ من پیغمبرے دیم داتا، آ پیغمبر چہ ہما قوما و چہ ہما زبان ءَ بوتا۔ جی۔ چہ عربی بوتا، عربی زبان ءَ پیغمبر اہتا۔ سریانی بوتا، عبرانی بوتا، چیک بوتا، ہما قوم ءِ تہا، یعنی کہ مذہب ءِ تہا اے چیزیں گنجائش موجود ایں۔ و اخلاقی اعتبارا و طبعی اعتبارا اگر ہم بچارے، ہر یک قومے ءِ بنیادی نسلا را آئی جند ءِ زبان ءِ تہا سرپد کنائینگ آسان تر ایں۔ ایشی معنی ایش ایں کہ لبزانک و ادب اے چاگردانی یک ہنچیں چیزے کہ آیانی خود اعتمادی ءِ واسطہ اش باید موجود بہ بی۔ قدیمی بلوچانی لڈباری تگردی لوگانی ءَ کہ گدامی کوپگائیں و تگردی ہشترا لڈتا و دگہ شہر بری روگا ایں۔ اولا مئے حال ہمے بوتا۔ جی۔ بلے ہمے حالتانی تہا الحمدللہ ما وتی سلسلہ برقرار داشتا۔ اے و مئے سوبمندی۔ جی۔ واجہ، آئی مستریں وجہ اش انت کہ بلوچی لبزانک چہ من و پیسر مئے لوگا موجود بوتا۔ منی بزرگواریں پدر محترم واجہ مولانا عبدالحق حقانی رحمت اللہ علیہ بلوچی زبان و ادب ءِ یک پجارتگیں شاعر و ادیبے بوتا و وقتی کہ ما دنیا آہتگیں، ما اے چیزاں دیستہ پیسر لوگ ءِ تہا موجود بوتگ۔ مولانا عبداللہ روانبد رحمت اللہ علیہ، واجہ ملا ابابکر کلمتی، واہ۔ واجہ میر عیسیٰ قومی، واجہ میر یار محمد نوکلاتی، اے دگہ چائن و رندے درمیان ادیب حضراتاں، یعنی تو کسی ٹاپ و ٹل و برجا بچارے تو باریں چون بلاہیں دانشمندی، تعلیم یافتہ ای۔ بلے صرف ہمیں ظاہری۔ جی۔ پاگ و پڑک و پچی، ہشکیں ملگ۔ قرآن کریم یک مختصریں تفسیری عربی ہے۔ جی۔ آ ما بلوچی ترجمہ کرتا و جوان، اے باز مزنیں کار جا۔ برابر ہیں۔ و بس اللہ پاک یک ماحولے انچیں بیاری کہ ما اشیا شائع کرت بکنیں۔ ہاں۔ و دگہ یک ہم الحمدللہ مزنیں اللہ فضل اے بوت مئے سرا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ سرا یک کتابے ما نوشت۔ عبدالغفار زامرانی وتی چیزے کتاب بلوچی نوشتہ کرتت، گڑا یکے آرا ہمے جست کرتت کہ بلوچی کے وانی؟ اے گوشتگ ات کہ اے مئے مسئلہ نہ انت و پہ اشی خاطرا ما ہم وتی اے کارا نہ داریں کہ بلوچی کے وانی، بلوچ قوم ءِ یک زبانے ہے۔ جی، جی، جی۔ اے زبان یک گواتی زبانی نہیں یا حیوانی، نعوذ باللہ، زبانی، یک انسانی نسلی زبان۔ راست۔ او کہ نسل و زمانگ کایاں کہ بلوچی زبان وانگ بیت و آیاں پدا اے کتابانی ضرورت پیش کیت۔ راست، جی۔ اگر آیانی جہد و کرد مبوتینا، تنی وقتی چہ تاریخ بہ بی، تا زبان و ادب وتی زنڈیں ہبر و گپ بہ با، گڑا چہ اشاں ہچی پشت نہ کپت۔ عادتی دگہ ہا۔ ما ہچ بہ بلوچ ءَ دگہ زبانانی تہا چیزے نوشتہ نہ کناں۔ چہ طالب علمی ءَ کسان بوت، تو چی اردو ءَ بلیک، فارسی ءَ بلیک۔ ہاں۔ گوشتہ منی زبان بلوچی۔ بلوچی۔ ما وتی بلوچی ءَ نوشتہ کناں۔ History maker Balochi. دروت و درہبات شرپدیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتیت، امروز بہار باتیت، غم و گڑتی مگنداتیت۔ دوستاں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ہسٹری میکر بلوچی ءِ وسیلگا زند ءِ جتا جتائیں پڑاں گوں جتا جتا مردماں گوں گپ و تران کنیں و آہانی خیال و لیکہاں شمارا کارن و سر کنیں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم مجلس ایں کہ واجہ ءِ سیادی گوں زبان و لبزانک ءَ استیں۔ مزنیں کار ءَ کہ آ کنگا ایں، ہا کہ استیں نیک راہ ءَ دین ءَ تہ وتی مہلوک ءَ تہ وتی قوم ءَ کہ استیں سر کنگ ءِ یک مزنیں ڈبہ ئے وتی کوپگاں زرتگ ایں۔ واجہ کہ استیں نبشتہ کارے۔ چہ ما واجہ ءَ کہ استیں آئی ءِ جند ءِ بارہ ءَ، آئی ءِ ادارہ ءِ بارہ ءَ کہ مرچی باندا ہمدا لیاری ءِ تہا آئی ءِ یک ادارہ ئے، درس و تدریس ءِ ردا کہ استیں آ کار کنگا ایں، اے ردا ہم جست کنیں، آئی ءِ زند ءِ بارہ ءَ جست کنیں۔ مرچی گوں ما ہم دیوان و ہم مجلس انت واجہ مولانا عبدالسلام عارف۔ ما ترا وش اتک گوشیں وتی اے دیوان ءَ و ما تئی منتوار ایں کہ تو اے گران بہائیں وہد ءَ مارا وہد دیگا ئے، گوں ما مجلس و ہم دیوان ئے، اے پہ ما یک مزنیں شرفے کہ ما چہ زمانگ ءَ شمارا واجہ ونتا سوگات ءِ زمانگ ءَ شمئے کار دیستگاں، اے سوشل میڈیا اتکا، شما مارا وہد دئیگا ئے مرچی۔ جی، شمئے منتوار۔ شمئے شرفداریں چاروکانی ہم شکر گزار و منتوار۔ شمئے وتی علم و ادب دوستی و واجکاری انت کہ شما وقت و فرصت کشتہ و مارا وتی دیوان ءِ تہا گوں وتی گلیں چاروکاں پجاروک کنگ ءَ آئینگ ءَ۔ و الحمدللہ ہرچی ہستاں اللہ ءِ مہربانی انت۔ جان و جان۔ ما مولانا عبدالسلام عارف ءَ 90 ءِ زمانگ ءَ، 990 ءِ زمانگ ءَ چہ ماہتاک سوغات ءَ، واجہ مولانا خیرمند ندوی ءِ ماہتاک سوغات ءَ چہ آشنا بیں۔ ما واجہ ءِ کسے نبشتانکاں وانیں، آئی ءِ کسے تحریراں کسے وانیں۔ بلے ما کسے اے زانگ لوٹت ہر وہد ءَ کہ واجہ ءِ بنکی سیادی چہ کجا انت؟ واجہ ما موجودہ ما زمینی بحر و سیمانی تہا کہ واجکاراں وتی پیما لکیر کشتہ و بحر و سیم کرتگاں۔ مئے ملک و دمگ یک سیمسری ملک و علاقہ ای، مرز یا بارڈر بگوشنے، آ کرا بمپشت، اے کرا پرومی کوچگ۔ انتظامی اعتبارا بندوبستی ءَ بمپشت ایران ءِ حاکمیت ءِ تہا انت و سراوان شہرستان ءِ بہرے۔ جی۔ و پنجگور ایرانی بلوچستان ءِ حصہ انت و پروم پنجگور ءِ حصہ انت۔ سب تحصیل کہ پروم ءِ حصہ۔ ما ہمے لکیر کہ واجہاں کشتہ، ہمے لکیروک ءِ سرا ما نشتگ۔ بلے واجہ۔ واجہ تئی گوں لبزانک ءَ اگاں ما ہمگرنچی ءِ گپ ءَ بجنیں، چو کہ تو دینی تعلیم حاصل کتا، کجا ونتا، کجا در برتا، و بلوچی لبزانک ءَ گوں تئی آہگ و نزیکی چون بوت کہ تو بلوچی لبزانک ءِ وتی ادب ءِ نیمگ ءَ بیائے؟ جی۔ واجہ، آئی مستریں وجہ اش انت کہ بلوچی لبزانک چہ من و پیسر مئے لوگ ءَ موجود بوتا۔ منی بزرگواریں پدر محترم واجہ مولانا عبدالحق حقانی رحمت اللہ علیہ بلوچی زبان و ادب ءِ یک پجارتگیں شاعر و ادیبے بوتا و آئی شعر گیشتر صاف و سلہیں بلوچی زبان ءِ تہا نصیحت و اخلاقیات و دینیات و فلسفی و ہمے ٹاپک و ہمے بنگپانی سرا بوتگ انت و ہستاں، الحمدللہ ہستاں، واجہ شعر محفوظ انت۔ و دو دیوان چاپ ہم بوتا، بلے ہما چاپ بوگ ءِ شرطا گوں دست پہ دست بوتا و شتگ انت و ما آیانی سرا کار کنگ ءَ ایں، اللہ ءِ توفیق ءَ۔ جوانیں شریں گپ۔ وقتی کہ ما دنیا آہتگیں، ما اے چیزاں دیستہ پیسر لوگ ءِ تہا موجود بوتگ۔ جی، جی۔ والا صاحب ءِ شعر، ادیبانی روگ و آیگ، واجہ گنایاں قلمی حال و احوال، چونکہ مولانا عبداللہ روانبد رحمت اللہ علیہ، واجہ ملا ابابکر کلمتی، واجہ میر عیسیٰ قومی، واجہ میر یارمن نوکلاتی، دگہ چائن و رندے درمیان ادیب حضراتاں، واجہ ابراہیم عابد، بشیر بیدار، دگہ اے کلینانی مئے گرہنی واجہ یعقوب درہ، جی۔ پروفیسر محمد یعقوب درہ، مئے وتی جندے خاصیں نزیکیں عزیزے، جی ہاں۔ سیادی۔ میم یا درہ ءِ نام ءَ کہ است، نبشتہ کو روچ چہ کینیڈا ءَ کہ است کشت۔ کشت۔ جی ہاں۔ جندی برات انت دوئیں، شیریں برات انت، ماشاءاللہ، واجہ میر پیر بخش، جی۔ میر محمد بخش۔ جی۔ ہم بلوچی لبزانک و ادب ءِ تہا مزنیں نام و تواری اش ہست۔ تو اے بمپشتی دمگ ءِ تہا چونایا پرومی ءَ دوئینانی ءَ اے چیز چہ بنیاد ءَ ہم ہست انت کہ بمپشت، ملا نور محمد بمپشتی یک نامے چہ تاریخ ءَ۔ بالکل۔ و پرومی تہا ملا داد محمد پرومی، ادرا ملا فاضلی و ہما عہد زمانہ یعنی عہد واجکار انت کہ پدا اشانی تہا تقریباً ملا نور محمد آئی سنچ و صلاحیت و آئی کارکردگی پدا چہ درہیناں جدا انت کہ آ یک متحرکیں ادیبے بوتا و سری پہ ایرانی مزن مزنیں شہراں کپتا و ہمانگو آئی پدا وت یک بنگپے کہ انشاءاللہ ای سرا موقعی خدا دان گپ جن۔ تو اے ترتیب ءَ بنیاد مارا چہ اے علاقہ آں وتی ادب گون انگو۔ تو مئے بلوچی ادب ءِ تہا یک چیزے کہ کہ مئے بلوچاں وتی ادب ءَ را، وتی لبزانک ءَ را ہما گوں وتی دنتانانی نجینگ ءِ شکل ءَ داشتہ۔ واہ۔ یعنی اے پیم نہ بوتہ کہ اے تہا یک علمی مزنیں پشتے، بیہے، بنیادے بوتہ، نہ، ہمے عالماں کہ وانتگے شو آ زمانگ ءَ مردمانی تعلیم درا دینی بنیادے بوتگاں۔ ہمے ترتیب ءَ اے واجہاں اے چیز ءَ را زندہ داشتہ و پدا دیمش برتہ۔ راست۔ اگر آیانی جہد و کرد مہ بوتیناں، تنی وقتی چہ تاریخ بہ بی، تا زبان و ادب وتی زنڈیں ہبر و گپ بہ با، گڑا چہ اشاں ہچی پشت نہ کپت، اگر ہما چیز مہ بوتیں۔ راست، راست۔ تو الحمدللہ آ چیز کہ بوتگاں، ہمایانی برکت۔ ما تسلسل ایں وجہ آئے گا ایں۔ اے جوانیں وجہ گپے۔ او یک چیزے ما ترا جست کت، من کلمہ پہ شمشت، تئی وانگ ءِ وجہ، جی۔ تو وتی کماش ءَ چہ، جت تئی کماش ءِ بارو ما گپ جنگ ءَ اتاں، بلے شریں کہ تو آر وت اے ہبرا ظاہر کت گیشین۔ ما وھدے کہ بلوچی لبزانک ءَ وانیں، 50 ءِ زمانگ ءَ بگر تا دیم انگو بیا، واجہ حقانی صاحب کہ است ہما نام بوتگ کہ بلوچی لبزانک ءِ ہما کہ وانوکے آئی ءِ نام ءَ و آئی ءِ کار و کرد و آئی ءِ زمانگ ءَ چی آشنا انت۔ و باید انت کہ مئے اکیڈمی ادارہ کہ است اے وڑیں مردمانی کتاباں چاپ بکناں و آنی سرا پٹ پول و کار کنگ بہ بیت۔ تو واجہ وتی وانگ ءِ باروا کہ است تو چے ونت، کجا کجا وانگ ءِ؟ جی، الحمدللہ واجہ منی تعلیم اول تا آخر دینی مدرسہ یانی تہا بوتا و بنگیج ما چہ وتی جند ءِ لوگا کرتا۔ وتی اولی منی استاد منی پدر محترم۔ واجہ۔ جی، جی، منی بزرگوار پت۔ اللہ رب العزت جنت نصیب کن۔ آمین۔ و ہر جہت ءَ بنیاد ہمائیں۔ ہم پہ وانگ ءَ، ہم پہ عقل ءَ، ہم پہ ادب ءَ، ہم پہ ہر چیزے شور۔ من اللہ ءِ شکر گزار ہوں، وتی رب ءِ نعمتانی و گنجانی کہ پروردگار ءَ منا ہنچیں لوگے ءِ تہا پیدا کرت کہ آ لوگ یک روشنیں لوگے ات۔ ماشاءاللہ۔ اور روشنی ہمیش ایں، اے نہ ایں کہ خدا زنڈیں مزن مزنیں چراگ جتگ انت، صحیح۔ قیمتی ایں فانوس، نہ، دل و دماغ کہ روشن ایں، ہاں، اے بزاں بلاہیں یک تحفہ اے۔ جی، اے چیز مارا چہ بنا رستا، بنگیج ما چہ ہمودا کرتا۔ و پدا مئی والد صاحب ءِ بابت ءَ بزرگواریں پت ءَ چیزے نکتہ عرض بکناں کہ منی بزرگواریں واجہ وقتی کہ چہ ہندوستان ءَ واپس کیت، جی۔ آیگ ءَ بی گڑا راہاں کوئٹہ ءَ یک شپے داری، گڑا کوئٹہ ءِ مشہورترین ادارہ و مردم آ شخصیت آ زمانگ بی مولانا عرض محمد۔ مولانا عرض محمد مدرسہ مطلع العلوم ءِ بانی، قلات پارلیمنٹ ءِ ممبر اور مرحوم حافظ حسین احمد صاحب ءِ والد صاحب، مشہوریں مئے بلوچ۔ جی، جی، جی۔ گڑا مولانا عرض محمد رحمت اللہ علیہ مئے والد صاحب ءَ گیرت چو دستا و داریتے کہ من ترا روگ ءَ نیلاں۔ اے تئی قوم ءَ، اے تئی ملک ءَ، اے تئی راج ءَ تئی ضرورت اے، تو ہمدا مئے کرا بدار، اے شہرے، مزنیں دنیائے۔ واہ۔ و تئی پیمیں مردمانی ادا مارا ضرورت پیش کے۔ واجہ گوشی کہ من چارت کہ مئے دیہات ءِ مردماں اودا مردم بے جنازہ ءَ دفن بوگ آیاں۔ من ادا مننداں و ممکن ہے منا راحتی شرتر رسی، بلے آ مردمانی چم پچ کنگی منا۔ واہ، واہ، واہ۔ اور مزنیں منتی کن واجہ کہ تو من اجازہ بدے، واجہ گوشی من ترا یک شرط اجازہ، برو گندوکی بکن، پدا بیا۔ پدا بیا۔ گڑا واجہ گوشی من وتی دل ءِ تہا گوک من ہر تنو در رواں، من چاراں۔ اودا من دی حاجت گیشتریں۔ گڑا من نیایاں۔ صحیح۔ اے مئے اکابر دیوبند ءِ تربیت ایں، علماء دیوبند ءِ یک نفسیاتی بوتا، آ ہمے بوتا کہ کجا کجام چیز ءِ ضرورت ایں، ہمودا برو۔ اے مچا کہ اودا ترا چی رسی، چی نہ رسی۔ صحیح۔ تئی واسطہ چی آسانی ہست، چی نہیں۔ دین اور چاگرد ءَ کجام چیزے کہ ضرورت ایں، تو ہمودا برو۔ پر سب دنیا تباہ ایں۔ صحیح۔ نہ بانگی، نہ نمازی، و مردم وفات باں، سے سے روچ راہ روان پیش ما می ملا یہ رندا کہ بیا تو جنازے بوانی نہیں تو نقطے شری چی حال۔ من نندا، گڑا نندی تو ہمودا وتی مچی و درہچی و زمینی و میراثی چیزی کہ بیت ایشان، یعنی وتی خرچہ، وتی محنت پہ وتی دستا و وقتا وتی پدا پہ عوام و مردمانی تربیت کارگی۔ واجہ گوشی کہ گوشت کہ من اے چارگ کہ من اگر ادا مدرسہ ای پچ بکناں، تو آئی محدود بی۔ بجائے اشی ادے مردمان دیم بدیاں شہراں مزنیں مدرسہ ہیں تاکہ ذہنش ہم ذہنش پچ بی۔ پچ بی تو مزنیں۔ تو واجہ ہمیں پہ۔ مئے وتی مستریں براتاں، دگہ بازیں مردمی۔ یعنی دین و دینی تعلیم مئے واجہ چہ وتی جند ملک شروع کو، مردمان پنجگور دیم the, چکانا سراوان دیم the. وانگ ءِ ہاترا۔ جی، وانگ ءِ ہاترا۔ و ہمے پیما وتی ملک و قوم ءِ شپی اے میتگ ءَ، شپی آ میتگ ءَ، ادا واز، اودا نصیحت، اودا نماز، اودا اذان، ہمے ترتیب ءَ الحمدللہ ملک روشن کو۔ و ہمے پیما، اے تقریباً چہ انقلاب ایران ءَ پیسرتر واجہ یک کیسے سلسلہ زاہدان شتگ ات۔ گڑا اودا مولانا عبدالعزیز رحمۃ اللہ علیہ ملاقات ءَ روت۔ سلام علیک، تعارف، مولانا عبدالعزیز زانت پیسر پہ نام و توار کہ حقانی صاحب، جی۔ چی زبان شاعری۔ وقتی کہ معلوم بی کہ واجہ ایشیں، گڑا دستے گی بارتی سیدھے ریڈیو زاہدان ءَ۔ واہ۔ وت کاپی و دفتر بی بیا، اے مردمے مشہور واسطہ آورت۔ چہ آئی کہ پدا تاکید کن فارغ بے، پدا لوگا بیا۔ پدا واجہ ریڈیو والا وت برا مولانا عبدالعزیز صاحب دستا دیاں۔ نوں مولانا عبدالعزیز صاحب گوشی کہ تئی جاگہ بمپشت نہیں، تئی جاگہ زاہدان ہے۔ زاہدان ہے۔ ہاں۔ تو نوں ہم نندے۔ شما گوجہ من نہ نندے۔ منا وتی آ دیہات و آ ویرانگیں علاقہ آباد کنگی، منا اودا کار کنگی، ببخش۔ مطلب ایش کہ واجہ موقع چوشیں بازیں رستا، بلے آئی ءَ ترجیح داتا، جی، تا ارزش داتا وتی، وتی تا پنجگوری و مئے واجہ ہاں، استاداں، تا سراوان واجہ ہاں، تربتیاں، تربت مثلاً مئے مولانا نور محمد پرومی رحمۃ اللہ علیہ۔ جی۔ وتی آ دورے قلات حاکمیت و سلطنت دورے چہ عظیم سیاستدان یک شخصیتی بود۔ جی۔ گوشت بی تو مئے عزیز ہے مولانا نور محمد زامرانی، تو مئے چک ہے، مئے عزیز شہر، نہ، نہ، من وتی دیہاتاں آباد کن۔ آباد۔ گڑا پدا مارا واجہ شہران دیم دات۔ منی اولی تعلیم بنیاد چہ پنجگور بوت، واجہ مولانا رحمت اللہ رحمت اللہ صاحب۔ صاحب۔ منا اے چیز سر افتخار ہے۔ من اے چیز سر پٹا حل گوشن کہ الحمدللہ پہ استاد ہم منی استاد لاجواب ہم کہ آیانی پیمیں مردم کم در کپی۔ جی۔ و ہمے پیما اگر مردم چہ یک لوگی ءَ وابستگی ءِ گپا جن کہ من چہ فلان لوگ، ادا ہم پہ من منی سر برز ہیں، الحمدللہ۔ الحمدللہ۔ اللہ عطیہ و مہربانی۔ و من پدا وتی رب ءِ اے نعمتانی شکر گزاروں کہ اللہ پاک منا اے توفیق داتا و منی سر اے فضل کرتا کہ من اے نسبت داشتا۔ جی۔ چہ ہما اول تا آخر و منی عادت دگہ ہا۔ من ہچ بلوچ ءَ دگہ زبانانی تہا چیزے نوشتہ نہ کناں۔ چہ طالب علمی ءَ من کسان بوتوں۔ تو چی اردو ءَ بلیک، فارسی ءَ بلیک؟ ہاں۔ گوشتہ منی زبان بلوچی۔ بلوچی۔ من وتی بلوچی ءَ نوشتہ کناں۔ بلوچی تے عیب چی ہے؟ صحیح، صحیح۔ شر واجہ۔ نہ واجہ، اے تئی علمی سفر ءِ دیما روان۔ جی۔ یک کسان کجا۔ پدا درمیانی منی کلاس بوتگاں گوشت سراوانا۔ اور اودا ہم کہیں مئے مستریں واجہ مولانا محمد یوسف حسین پور رحمۃ اللہ علیہ کہ آ وتی دورے آ طرف مئے بلوچستان عالمانی مغز متفکر ہما واجہ۔ واہ۔ چہ آ واجہ ببا، چہ پنجگوری مئے بزرگواریں واجہ ببا، یا منی آخری سال کہ میں دارالعلوم کراچی آ، کراچی آ۔ اے ببا۔ بچاراں کہ سبحان اللہ، اللہ پاک من پیمیں یک بزگی ءَ را چونیں مزن مزنیں مردمانی دیوان و مجلس نصیب کرتا کہ ہنونی دورا شیخ الاسلام مولانا محمد تقی عثمانی صاحب براہ راست تئی استاد استاد بوتا۔ ترمذی شریف اول تا آخر۔ ہاں۔ چہ واجہ وانتا۔ تو اے مئے الحمدللہ۔ جان، مجھے اے تئی، تو وشباتی بوتگے واجہ۔ بے شک۔ ترا علم و زانش چہ لوگا رستا و چوشیں چوشیں استادانی کرا، اے مزن نامی استادانی کرا تو علم در برتا۔ واجہ، چونکہ تو نیکراہی سروکی ئے، علمی و ادبی کارا ہم گون ئے، تو اے دمگا کہ ما نشتگیں لیاری ءَ، تو ادا کہ استیں امام ئے، خطیب ئے، ادا کہ استیں وتی مدرسہ، اے دما دیما روئے۔ بلے ما اے زانگ لوٹیں کہ دین ءِ پڑا یا نیکراہ ءِ پڑا لبزانک ءِ یا ادب ءِ واجہ ارزشت چی ئے؟ واجہ، شما لفظ سروک گوشت، من ایشی واسطہ وتی نہ، نہ، مئے ہاترا واجہ تو کسے کستری ہوں، من اللہ پاک یک معمولی خدمتگاری ءِ سعادت ءَ بدوں، پہ من بازیں۔ واجہ، ہمے دلیل وت بس ایں کہ قرآن کریم ءِ تہا آیتے ہستیں کہ اللہ رب العزت فرمان کن کہ ہرچ قوم یک من پیغمبری دیم داتا، آ پیغمبر چہ ہما قوما و چہ ہما زبان بوتا۔ چہ عربی بوتا، عربی زبان پیغمبر اہتا۔ سریانی بوتا، عبرانی بوتا، چیک بوتا، ہما قوم ءِ تہا آنی۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرق گوں ایدگہ نبیاں تمام سرا علیہم السلام، فرق اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بنی نوع انسان آخری پیغمبر ہے۔ ہاں۔ تو پمشا آئی زبان عربی بوتا و پدا عربی زبان ءِ پدا ایدگہ قومانی تہا ترویج ہم تر ایک مثالی دی۔ تقریباً خلفائے راشدین ءِ دور ءِ گپے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ قرآن ءِ تفسیر ءِ تہا چہ تمام صحابیاں حصہ ای گیشتر ہے۔ جی۔ گڑا ابن عباس رضی اللہ عنہ وقتی کہ عراق منتقل بو، گڑا یک وتی شاگردے آرا کہ عجمی ات، آ زمانگ ءَ عجم گیشتر فارسی بوتگ۔ جی۔ اشرا صلاح جت کہ تو ماشاءاللہ باز قابل ہے، باز لائق ہے، تو منی کرا منند، من پہ تو یک حق حقوق مقرر کناں، تک مردمانی خبراں پہ من ترجمہ کنے عربی ءَ، منی خبراں آیانا ہمانی زبان ءَ ترجمہ کنے۔ جان۔ یعنی یک لٹی کسی را گون نیست چہ اے فاتحاں کہ خبردار اینکہ وقت تہا عربی زبان ءَ یاد بگرے، و دیگہ تمام زبان بند، و الا شمارا ای سزا رسی، آ سزا رسی، ہچ۔ فقط عربی زبان اللہ کلام زبان ہے، جی۔ علم زبان ہے، آخرت زبان ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان ہے، شمع دین زبان ہے۔ ہر کس سکھی ایوتی فائدہ ہو ظاہر، جی۔ کسی کے دین یادگی گڑا ہم عربی زبان یادگی۔ جی۔ باقی نہ کہ تمام زبان ختم۔ اے چیز، اے درا دلیل انت کہ مذہب ءِ تہا اے چیز ءِ گنجائش موجود انت۔ و اخلاقی اعتبارا و طبعی اعتبارا اگر ہم بچارے، ہر یک قوم ءِ بنیادی نسل ءَ را آئی جند ءِ زبان ءِ تہا سرپد کنائینگ آسان تر ہے۔ جی۔ کہ اول مثلاً گوشیں، نا، ما اول آرا تمام چیز انگریزی گوشیں، اول آرا انگریزی بوانینے، مزنیں وقت ادار و صلاحیت ہم دا خرچ۔ چہ آئی رند نہ ہوتی ہمیں خبر ہم بزور انگریزی کن واجہ را بدے کہ وانیت۔ آئی بدل نہ گوشے، ہمائی جند زبان چیے، ابتدائی تعلیم و تربیت ہمائی جند زبان تہا آرا بدے۔ باقی آدگہ رند کہ دیما رو انسان کجام پڑے و میدان یک دیم روی کا آئی مرضی۔ تو اے نسبت اگر ما چاریں، دین اے چیزانی مارا حکم دا، اجازت نہ، حکم دا۔ حکم دا۔ وقت قرآن کریم میں آیتیں کہ شمع رنگ و زبانانی یک نبوگ اللہ قدرتانی نشانی ہے کہ تمام محتاج، تمام زبانانی حبر کنوک محتاج یکیں دمانا، چنکہ ہزار زبان دنیا تہا راوج ہیں، تمام پریاد کنگ، یا اللہ منی کارا، یکے پٹھانی، یکے اردو، یکے سندھی، بلوچی، فلان، فلان۔ بالکل، بالکل۔ اللہ ذات گوشی، منی قدرتیں کہ درینانی اشکنا، و آنی جواب ہم دیا۔ آنی کارا ہم کنا۔ تو ایشی معنی ایشی کہ لبزانک و ادب اے چاگردانی یک ہنچیں چیزے کہ آیانی خود اعتمادی واسطہ اش باید موجود بہ بی۔ تا اے پیمیں چیزے دینی حوالے یا نیست کہ مردم اے خبر کہ باریں دین مارا اے چیزے اجازت دے۔ ہاں، ہاں۔ من تو ہمیں عرض کناں کہ دین اجازت نہ، دین حکم دا۔ حکم دنت۔ اے درختاں اللہ جتگیں، یا اللہ اشتگیں گلاباں، تو اشان تحفظ بدے، اشان بدارے، و مخصوصاً چہ قومان کہ آیانا تاریخ تہا نام توار ہست، بالکل۔ کردارش ہست۔ جی ہاں۔ آیانی سر فرض ہیں۔ و پدا اے انتظار کنگ کہ مارا گرانٹ نہ رسی، مارا حکومت نہ رسی، ترا حکومت برسی مرسی، ترا تئی جند ورستہ۔ صحیح۔ ترا تئی وتی جند قلم رستہ، ترا تئی جند زبان رستہ، تو وتی ذمہ داری وتی ادا بکن، ادیرانی مالک اللہ۔ جان، بالکل۔ واجہ ما گندگا ہیں تو ہمیں ذمہ داریانی گپ جا، مئے کرا ہمیں گریوگ ہیں کہ مئے کرا وسائل نیستن، گواجن نیستن۔ بلے ما مولانا عبدالسلام عارف صاحب گندیں کہ آ یک زمانگے، پرنٹ میڈیا زمانگ بوتگ کہ ہما زمانگ تو سوگات و ایدگہ کتاباں نبشتہ کنگ ء گون۔ نوکیں زمانگ ء ما گندیں کہ سوشل میڈیا ء رسانکدر زمانگے، ادا ہم ما کستیں واجہ گندیں کہ یک رولے پلے کنیں، وش نیوز ء تہ یک باقاعدہ پروگرامے چلتا۔ سوشل میڈیا ما گندگا ایں کہ فیس بک ء، ٹک ٹاک ء، انسٹاگرام ء، یوٹیوب ء ہم تو کستیں وتی کردار ءَ پیلو کنگا ہے، ترجمہ ءِ کارا کنگا ہے، دین ءَ مہلوک ءَ تسر کنگا ہے۔ گڑا یک مردمے کہ آئی ءَ وتی ادا ذمہ داری گونا و اے سجے کارا کنگا ہے، تئی مول و مراد مطلب دین ءِ خدمت ہم ہستے و زبان ءِ دیمرئی ہم ہستے کہ تو وتی زبان ءَ۔ گڑا یک مردمے اے کارا چون مطلب منیج کنگا ہے، چون کہ استیں شانا گیشینگا ہے کہ ہاں، اے کارا کنگا ہے؟ واجہ، یک انسانے باز کار کرت کن۔ و من ہمے گنداں الحمدللہ کہ ایک دریں کارانی کنگ ءَ من ایوک اوں۔ چہ وتی کیمرہ مینی ءَ بگرے، تا ایڈیٹر ءَ بگرے، تا اے تمام چیزاں من تن تنہا اوں۔ اگرچہ پروگرام سادے، منی وتی یک خیالے۔ منی وتی یک خیالے اور من ہمشی سرا اوشتاتگ اوں الحمدللہ کہ من ہمے گنداں گوشاں، وتا گوشاں کہ تئی دست ءَ چی بیت تو بکن۔ انتظار مکن۔ انتظار مکن۔ مثلاً منی دست ءَ چی اندازے کہ من ہمے پیم کناں۔ وقتی کہ یک بنیادے فراہم بی، پدا تئی پیمیں دانشمندیں مردمے سرپدی لائقیں ماہریں آ ہم دیما کے۔ دیما کے، کارا دیما بار۔ تو بعد کہ تو کرتا چہ تو بعد ما ہم گوں تو ہمراہ ہیں۔ صحیح۔ اے پیما الحمدللہ مئے یک کلہ و پیغامے کہ قیامت روچا من نہ لوٹاں کہ اللہ رب العزت منا اے جستا بکن کہ تو اے کار پرچہ نہ کو۔ صحیح۔ باقی تا قوما اشی سر کنگ و سر بوگا مئے عزیزیں دوست بایدیں وتی کردار ادا بکن۔ بالکل۔ واجہ دگہ یک اہمیں جستے ایشن کہ اے دمانا کہ ما ادا نشتگیں، تئی یک ادارہ ہے، یک مدرسہ ہے، تو گوشت کنے کہ اسکول ہے۔ بلے باز وہدا ما ہمے گپ پر تو وت ہم ظاہر کو کہ مردمانی کرا یک سوالے کنن کہ مولانا عبدالسلام عارف صاحب کہ استیں، ادا یک ادارہ ہے کہ استیں، ایوکا کہ استیں لائن گائیں۔ آیا اے مدرسہ ہے یا اسکول ہے؟ مطلب تو دینی تعلیم ہم کہ استیں دئیگا ہے، جی۔ تئی زیر نگرانی ہے بوگا، و زہگانا کہ استیں دنیاوی تعلیم ہم کہ استیں دئیگا ہے۔ تو اے مطلب تو اے ادارہ ہے مارا اہمیت ءَ بگوش، ایشی نام ءَ بگوش، کدی جوڑ بوتا و کجام کجام چیلنجز و کجام کجام اڑاند ءَ دنیگت شمئے دیما بوتگاں و کجا شمارا سوبمندی وجہ رستا؟ پرچہ کہ شما زالبولاں ہم کہ استیں تعلیم دئیگا ہے، وانینگا ہے۔ واجہ اول ما سوبمندی ءِ گپا جناں۔ پر امید ہیں۔ الحمدللہ۔ سوبمندی ایشیں کہ اللہ ءِ فضل و کرما انچو عرض کرت کنے شمئے دیدگیں چاروکانی دیما۔ سوبمندی الحمدللہ ایشیں کہ مئے اے کار ءِ سلسلہ نہ پرشتا۔ باوجود کہ چی چی ما دیستا، چی چی مئے سرا گوستا۔ یعنی ما بوتگیں چو ہمے قدیمی بلوچانی لڈ باری تگردی لوگانی ہے کہ گدامی کوپگائیں و تگردی ہشترا لڈتا و دیگہ شہر بری روگائیں۔ اولا مئے حال ہمے بوتا۔ جی۔ بلے ہمے حالتانی تہا الحمدللہ ما وتی سلسلہ برقرار داشتا۔ اے و مئے سوبمندی۔ جی۔ باقی اڑ و جنجال ءَ گوشت نہ کنی کہ یکے نہ۔ صحیح۔ مستریں مسئلہ ایشیں کہ مردم چہ علم و شعور ءَ، عمومی طور ءَ مردم چہ علم و شعور ءَ باز دور بوتگاں۔ ہر کس، یعنی تو کسی ٹاپ و ٹل و برجا بچارے تو باریں چون بلاہیں دانشمندی تعلیم یافتہ ای، بلے صرف ہمیں ظاہری۔ جی۔ پاک و پڑک و پچی، ہشکیں ملگ۔ کو ہچی۔ ہمیں ترتیبا۔ اے بنیاد سرا مئے اے دعوت آرا کہ ما مردمانی دیما ایر کرتا، ہم ہمیں بنیادی سرا کہ اے جست مارا مبی کہ کسی لوٹی من چکا دینی تعلیم وانینا، بلے دنیاوی تعلیم ءِ سہولت نے، اے ہم ہست۔ جی۔ کسی لوٹی ما وتی چکا وہ دنیاوی تعلیم وانینگ لوٹاں، بلے کم از کم دینی اخلاق ہم برسے۔ جی۔ شریں اے ہم ہست پر تو۔ مئے زالبولانا دینی ماحول نے، بزو ایتی زالبولانی واسطہ ہم ہست۔ مئے مزن عمریں زالبولانی واسطہ سہولت نے، بیا بزو ایتی پیرزالانی واسطہ ہم آسانی و آسودگی۔ مردیں مزن عمریں آئینی واسطہ آسودگی و آسانی۔ تو اصل کوتاہی و خیر مئے شاید طرفا ایں کہ ما صحیح معنی ءَ وتی بارے توار اتن کسی ءَ سر کرت نہ کنیں، بلے اے ہم یک حقیقتی منگ لوٹی کہ چہ علم و تعلیم و معلومات ءَ مردماں وترا بری و ذمہ زانتا۔ شاید مردمانی ہمے ذہنیت ایں کہ نان رسی، ہاں۔ مزدوری رسی، ٹی آئی جنے، جاہے روے پوریا گری مزدوری کنے، چی کنے دیگہ تعلیم والا؟ ہاں، اچھا، ببخش، اے خیال، مطلب، ایوکا مئے چاگرد، بلوچ چاگرد توکا ایں یا اے سوسائٹی توکا دگہ قوم نشتگ، ہاں، ہمے وڑا فکر جناں؟ اے عجبیں گپے۔ ما اولا ابتدا ما ہمے انداز جتگ ات کہ مئے بلوچانی تہا اے چیز، بلے یک عرضے تئی خدمت ءَ بکناں، وشیں موقع کہ دی خبر چہ تئی ذریعہ انشاءاللہ روت دور۔ یک چیزے کہ واقعاً امیدی سک باز انت و شر مارا تسلی داں، آ مئے بلوچستان ءِ وتی علمی و تعلیمی ماحول انت۔ یعنی جی۔ آنگو ما گوشتا، گیشتر ما جلسہ یعنی تا ختم قرآن یا ختم بخاریانی تقریباً جمعہ ہم بری بری۔ میں گوشتا کہ بلوچستان ءِ تہا تقریباً نوکیں نسلانی تہا نوں بے تعلیم نے، چوشیں کہ ہچ مزان۔ جی، جی، جی۔ نوں نے اے پیمیں۔ یعنی 90%، 95% تنی اندازہ مردمان تعلیم ہست کہ وانگی و نبیسگی بزاناں۔ جی۔ بلے اے کراچی ءِ بلوچ چو نہ انت۔ ادے تو چو گوشت کنے کہ مردمانی نیم ءِ نیم، بلکہ انگہ گیشتر بے تعلیم آں۔ راست۔ انگہ۔ راست۔ انگہ نواناں باقاعدہ۔ شہر توکا نشتگاں انگہ نواناں۔ بین الملل، بین الاقوامی شہرے۔ انچیں شہرے کہ تو کجا کہ بے تو کجی مردمے چہ کجا برائے کراچی زاناں تی کراچی کجا ایں، چونیں ملکے، بلے مردم نہ زان کہ کراچی چونیں ملکے۔ جی۔ پہ ہمشی گل ایں کہ ٹی وی ءَ پچ کن، نواز شریف ایں یا زرداری ایں یا فلانی ایں یا بل کلنٹن نام دپا، ٹرمپ ایں یا فلانی ایں یا فلانی ایں، بس پہ ہمشی خرسند ایں کہ من بین الاقوامی شہری ءَ نشتگوں۔ باقی شعوری اعتبار کم ایں اور اے دگہ قوم ہم ہنچوش انگوں لہتی کہ مئے لیاری ءَ نشتگاں۔ جی، جی، جی۔ کچی گانچی مئے ادا ہمساہگاں۔ جی۔ آیانی حالت چہ مئیگا کمکے بہتر ایں، بلے اینکہ کہ بوگ لوٹی چو نہ ایں۔ آ ہم اے بیماری تہا ہستا۔ یکے وہ ایشیں کہ تعلیم و دومی کلچر و تمدن سک سستاں دے مردم۔ تمدن شو وتی استری کرتگیں پچیں کہ گورا انت، وتی ٹاپیں کہ رستگی زیادہ زیادہ، یا اگر دگہ بوٹے چیزے پالش کرتا و من مرچی دورا کہ نوکیں ہمیں نشان درہتگاں کہ اے کمپنی ءِ پچ و آئی بوٹ و آئی فلان فلان، بس ہمیں تمدن ءِ دے جاگہ ہمیش۔ و اے یک افسوسناکیں صورتحال ہے۔ میں نوں توار تاں جاہے رو یا نہ رو۔ رو، ضرور، المی ہو، وتی جہد ءَ، وتی کارا کنگا، الحمدللہ، وتی کارا کنگا ہے۔ کوشش جاری ہے، الحمدللہ۔ اچھا، واجہ تو یک دگہ جستے چہ تو اش بی کہ تو چونکہ نبشتہ کنگا ہے، مئے چاروکاں، مئے گوشداروکاں پہل بکنن۔ تو گوش کہ تئی چچو کتاب چھاپ بوتا، آ نیادی اتکگاں، و دومی، و ہما کار کہ منتگاں تو آنی سرا شما کار کنگا یا کجام کجام کاراں کہ آؤکیں وہدا ما یہ توقع بداریں کہ اے بلوچ راج دیما مئے بلوچی لبزانک کے واسطہ اے گران بہائیں ٹھیکی۔ ماشاءاللہ۔ اے شرتریں چیز کہ شما دیما ہو ہمیں نقطہ ہیں۔ جزاک اللہ خیر۔ واجہ الحمدللہ اولی کہ من وتا تنی وقتی اے قابل نہ زانتا کہ وتا یک کتابے، بلے پدا ہم شکر ہیں، ہما وقتی کہ ما 90 دہگے گپاں کہ ما شما جنیں، ہما وقتی گوانکے ناما ما شروع کو یک جی۔ سلسلہ، بلے جی، بالکل۔ آ زمانے کے نسبت و آ وقتی ماحول و مئے حالاتاں یک دو نسخہ ما چاپ کرت۔ ما تاکی شکل شما دیما آورتگا؟ ما کو تاکبند۔ تاکبند، جی۔ دیما ہمودا اوشتات پدا۔ آئی و رند پدا اے سلسلہ اوشتات و مئے خدمات گیشتر گوں سوغات آیتاں۔ جی ہاں۔ گڑا تقریباً ما ہمے 99 و 98 ءَ مئے سر کپت کوئٹہ ءَ، واجہ جان محمد دشتی ات، ڈی سی ات۔ گڑا یک برے نشتتیں دیوانے و یک ورنائے ات کہ واجہ ما رسالہ ءِ ڈکلیریشن ءِ درخواست داتت۔ چے بوت آئی؟ گڑا آئی یکے دستا دا کہ شی کارا بکن، گڑا من گوزن شی واسطہ چی لوٹی؟ چی گوشی آ چی لوٹی، نہ لوٹی، آئی تو بل تو چی لوٹے؟ جان۔ تو لوٹے؟ مگو بلے من بزاناں چی، تو لوٹے یا نہ، چو جواب بدے۔ مگو من لوٹاں۔ توار کو وتی یک اسسٹنٹ یارا، گوشی واجہ را رہنمائی کن۔ بلے اوشتاتگ اول جست کو کہ واجہ رسالے اگر بلوٹی، چے چے کنگی ہیں، گوشی کہ اکاؤنٹے و نزاناں فلانے، فلانے، گوشی نہیں، ہچ نہ لوٹی، فارم پر کن بیار بدے من دستخط کناں۔ جوان، واہ۔ منا ہمیں کہ موقع نہ رسے کہ بس نام تجویز کرا۔ صحیح۔ گڑا مرد گوشی تو منی ٹیبل سر بیا۔ اودا کہ شتن منا گوشی کہ اوڑا سر تی رسالہ نام چی بی؟ قدرتی من دپا در راستیں راہ۔ شرتریں نام دگہ بوت نہ کنت۔ راستیں راہ مردم لکھت دات، واجہ کر دستخط جت۔ برابر کو، ما یک کاپی چہ ہمودا چاپ کرت و آتوں دا کراچی ء۔ صحیح۔ ندوی صاحب ء من کہ پیش داشت، ندوی صاحب ناراض بو کہ اے لین مردم من تو دو ہیں۔ تو دورا ایک رسالے، منی دورا ایک رسالے، تو اے پہ موڑ نبی، بس صحیح ہے، تو جوانی ہے، تو شروع کرتا، بس تو آتا بند کنے، تو وتی رسالے جاری بدار۔ من زانت کہ واجہ تعرض کنگا ہے۔ ہاں۔ بالخیر پدا من تسلی دے کے کوشش کو تو 3-4 ماہ ما یہ سلسلہ داشت۔ چاپ کت۔ جی۔ جی۔ تقریباً چار شمارہ ما چاپ۔ ہاں۔ آخر ندوی صاحبہ ہنچیں یک خبری درمیان دور دات کہ من گوجے اے راستیں راہ خطا۔ بس۔ بدقسمتی ندوی صاحب چہ دنیا ء روگ ء بعد اے سلسلہ دیما نہ شو تو مئے راستیں راہ ما و بند کو۔ آ بو، ادا اے بو۔ حالانکہ فرصت ہست ات، بلے معروضی حالات بوشیں نہ بو سلسلہ۔ باز ما ہبیتک بوتوں۔ و اے تئی فورم ء سرا اے چیزاں ہم بگوشاں۔ ندوی صاحب ء زندگی آخری شمارہ کہ چاپ بوتا و ندوی صاحب انگا زندہ بوتا، آ شمارہ اول تا آخر تمام مواد و مضمون منی جندے گا۔ نام دگراں۔ صحیح۔ یا دگہ ادارہ ء سرا نام لکھتگا، بلے تمام تحریر منی تا اداریہ تا شعری چیزے ہستیں آ دگری، بلکہ مواد آ دگہ ترتیب ہو۔ تو سوغات ء رند ما ہبیتک بوتیں کافی۔ راستیں راہ ما بند کرتگ ات، ڈکلیریشن منسوخ بو۔ وزارت نہ کشے۔ نہ کشے، منسوخ۔ گڑا ہمشی اللہ پاک جزائے خیر بدن، جنگیان فیملی ء مئے ہمے عزیزانہ کہ ترا صحافیاں ماشاءاللہ، جی۔ آزادی و تا اے دگہ، آ دگہ رسالہ گڑا ہمشاں مارا چہ تو برت وتی اخبارانی آرٹیکل و مضمون وغیرہ، ما وتی نشار ہمودا پورا کو۔ اگرچہ اردو زبان ہے۔ تو مطلب لٹریچر ادب نہ سستگے۔ نہ سستگے۔ جی ہاں۔ جی۔ الحمدللہ۔ پدا ما راستیں راہ دوبارہ زندہ کو۔ ہاں۔ دوبارہ ما زندہ کو۔ اے وقتی کہ ما حقانی ویلفیئر ایسوسی ایشن ناما یک فلاحی ادارہ رجسٹرڈ کو، اور مارا ہمیں گوشگ بو کہ شما اشی تحت یک رسالے ہم چلائینت کنے۔ ہاں۔ یک رسالے گردینت کنے۔ من گڑا شروع کو دوبارہ راستیں راہ۔ بلے پدا حالات ہم چو بوتن کہ من چارے یار، کسی بلاہی تہا مکپی منی ذریعہ۔ صحیح۔ چیئے کہ یک رسالہ کہ مردم شروع کن، گڑا ایتا 5 و 10 نام اوکے نا۔ جی۔ پدا ما چارے یہ حالات، یہ جبر، فلان، فلان۔ ما پدا بند کو۔ بلے ویلفیئر ہستے؟ جی، جی۔ آئی رجسٹریشن ہستے؟ آئی بلوچستان گورنمنٹ اچی رجسٹریشن ہے یا سندھ؟ سندھ گورنمنٹ۔ ہستے۔ جی۔ اور الحمدللہ میں کل دینی ہر چیز کی خدمات ہاں۔ جی۔ قانونی طور ہما رجسٹر ادارہ ماتحت۔ کار کنگا شما ادارہ۔ ما اس طرح۔ اور باقی یکی میں خدماتانی اور دومی ایشیں کہ قرآن کریم یک مختصریں تفسیری عربی ہے۔ جی۔ ما بلوچی ترجمہ کرتا ہوں۔ جوان، یہ باز مزنیں کار۔ برابر ہیں۔ اور بس اللہ پاک یک ماحول انچیں بیاری کہ انشاءاللہ۔ ما اشیا شائع کرت بکنیں۔ ہاں۔ و دگہ یک ہم الحمدللہ مزنیں اللہ فضل ای بوت میں سرا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ سرا یک کتابی ما نوشت۔ ہاں۔ و کتاب مواد مکمل ہاں۔ بلے۔ آ دگہ مراحل انشاءاللہ۔ صحیح، صحیح۔ پدا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں زندگی یک فارغ بوتیں، پدا ما چارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ جی ہاں۔ عام بایدیں کہ بلوچ قوم دیما آرگ بن اور صحابہ کرام سرا نوں مئے کار چلگا ہیں روزانہ بنیاد۔ جوان، جوان۔ ما واجہ گڈی جستا چہ تو یہ کنیں، تو بوت کن کہ مارا ایک رائے پیش داشت کت کنے و مئے ہما کہ ورنائیں اسکالرز آں کہ آہاں دینی تعلیم حاصل کتا و در ملکا یا ای ملک تہا، ما گندیں کہ مئے اے پڑا، دینی پڑا کار کنوکیں مردم کم و لنککانی سرا حساب انت کہ ما اگاں بچاریں وتی چپ و چاگردا، ما اے اگاں ورنا یا نوکیں پدریچ اگاں آ وتی زبان ءَ وانگ لوٹی یا چیزے گوشدارگ لوٹی، تو ما گندیں کہ اے پڑا کار سک باز کم انت۔ تو آئی ءِ سوب چی انت؟ و اگاں کار کنگ بہ بنت تو کہ استیں آؤکیں پدریچ ءَ یا مئے نوجوان ءَ چے کلوہ دئیگ لوٹے کہ آواں کہ گوں لٹریچر ءَ یا ادب ءَ گوں ہمگرنچ ءَ، آ کجام کجام کاراں کہ آ بہ بنت کہ آ لبزانک ءَ، دین ءَ و زبان ءَ چہ درستاں کسے فائدہ دات کت بہ کنت؟ جی، بس ہمے سلسلہ ایں کہ الحمدللہ ما ہمے اندازہ جناں کہ ما گوں آئی وابستہ ایں الحمدللہ۔ ما و ساری تر مرحوم مولانا عبدالغفار زامرانی وتی چیزے کتاب بلوچی نبشتہ کرتت، گڑا یکے آرا ہمے جست کرتت کہ بلوچی کے وانی؟ اے گوشتگ کہ اے مئے مسئلہ نہ ایں، و پہ اشی خاطرا ما ہم وتی اے کارا نہ داریں کہ بلوچی کے وانی، بلوچ قوم ءِ یک زبانے ہے۔ جی، جی، جی۔ اے زبان یک گواتی زبانی نہیں یا حیوانی، نعوذ باللہ، زبانی، یک انسانی نسلی زبان۔ راست۔ آؤکیں نسل و زمانگ کایاں کہ بلوچی زبان وانگ بیت و آیاں پدا اے کتابانی ضرورت پیش کے۔ جی۔ گڑا آ اے طرفا رونت، دلگوش بی۔ تو مئے عرض ہم ہمشیں چہ نوکیں نسلا کہ بلوچی زبان ءِ تہا ہما زبان ءِ لبزانکی جہد ءِ تہا ہم یک نامناسبیں جیڑہ ہم ہست۔ ہمے حرفانی حوالہ۔ نوشتہ رہبند ءِ۔ جی۔ چہ اے جیڑہ ءَ وتا بگیشیننت و کار بکننت۔ اشرا بنیاد مکننت چہ یک دگرا دوری ءِ یا سند و سیل ءِ۔ صحیح۔ مثلاً مرحوم عابد آسکانی، ظہور شاہ ہاشمی خاصتریں شاگرد و آئی لبزانکی پشپدیں، جی۔ ہمے گوشت کناں۔ جی، جی۔ آئی ہم وتی دورا وقتی کہ مر رسالہ کہ شروع کرتگت بہارگاہ نام۔ جی، جی۔ آئی ہم اے چیزا را درمیان آئیگا نشت۔ کسا چی پیم کہ لکھتا دا، یعنی حرفان جہل و برزی نہ کو، مر جاہی اگر ما رہبندی اگر جہل و برزی کرتت بلے اے چیزانے کار نہ داشتگ۔ منی اے حوالہ ءَ دزبندی ہمیش انت کہ اے معاملاتانا سبب مہ کننت دوری ءِ، چہ یک دگرا دوری ءِ و چہ بلوچی لبزانک ءَ دوری ءِ۔ و ما وت کوشش کرتگ کہ ہمشی پائبند ببیں و ما گیشتر گوشتہ سنگتانا کہ البتہ مئے شرعی و علمی اعتبار ءَ منی وتی تحفظ ہستن اے حوالہ ءَ کہ من اے چیزا جائز نہ زاناں۔ چیا کہ حایا ما ادا کرت نہ کنیں، عبدالحمید ابو گو الف وانی، آ مردے کہ آئی ادا کرت کن عرب دیما کہ تو روے، آئی چی وانی و چی معنی دن شرا۔ جی۔ تو اے چیزاں، یا مثلاً ظہور شاہ ہاشمی وت گنجائش اشتہ کہ نامانی تہا اے حرفاں بلے، بلے حروف ہجایانی تہا میارتی گوں۔ گڑا یک حرفے کہ یکدم اجنبی ہیں پہ یک نسل نیست ہیں۔ پتہ چہ کجا کہ ادا مان کنی۔ راست۔ منطقی خبری نہیں۔ تو اے ترتیب و پدا میں گوں عرب ہاں، سیادی و براتی چار روچی نہیں۔ جی۔ گوں عرباں مئے براتی چہ اسلام ءَ پیسر ہستیں، اسلام ءِ ہمراہی ءَ ہستیں، اسلام ءَ رند ہم ہستیں۔ من اے بحث ءَ ادا نہ کناں کہ بلوچ ءَ را عربی رگ مان، مانی نے، فلان۔ چہ کہ ہمیں کہ بلوچ ءَ اگر عربی رگ مان، ہمیں کہ عرب ءَ را بلوچی رگ مان۔ راست۔ ہمیں کہ نسبت ہا۔ جی ہاں۔ وہ آ چیز ہم چارگ۔ تو اے بنیاد سرا منی خیال ہمیش ہیں کہ اے ہبر، اچھا، اے دگہ قوم میں ہمراہ ہمساہگیں قوم، فارسی متاثر نہیں گوں حروفانی زورگا، سندھی متاثر نہیں، پنجابی و پٹھانی متاثر نہیں، بلوچ باری متاثر۔ تو اے معاملہ ہنچین کہ غیر ضروری ہیں۔ منی درخواست ہیں شمئے فرمائش مطابق کہ چہ مئے دینی مدارسانی دوست و احباب کہ ہستاں الحمدللہ نوں، پیشا انکہ نیست۔ جی، جی۔ بلے نوں ہستاں ماشاءاللہ، ہما مئے زامرانی، مئے عزیزانی ذریعہ، جی۔ ہما رژن ساتھیانی، دوستانی۔ یلانے، عطا آسکانی، حافظ عطا آسکانی۔ اے پارٹی ءِ یک شریں کردے، جہدے۔ جی۔ تو اے سلسلہ انشاءاللہ دیما شت کن، شریں پیمیا۔ جان۔ تو واجہ ما تئی منتوار ایں کہ تو مارا وتی گران بہائیں وہد دات، مرچی ما چہ تو باز دربرگ ءِ موہ رست۔ اے کسانیں دیوان تہا درستیں گپ بوت نہ کن۔ انشاءاللہ العزیز خداوند تعالی زندگی دات، پدا گوں تو یک سرجمیں نیادے وجہ ہر وقت شمئے خدمت اور حاضر۔ سلامت باتے واجہ۔ منتوار۔ ہسٹری میکر بلوچی۔